میں تہاکوں موضوع سݨویندا پیاں، او موضوع ہے شہزادہ رب امن، ملک حسن دا خالق اکبر، مرج البحرین دا طیب تے طاہر موتی، جوانان جنت دا سلطان، زہرا دا لیس کمثلہ شیء امیر تے بے مثال ٻچڑا، سبط اکبر رسول ثقلین، ہادی کونین، جگر بند زہرا، انگشتری نبوت دا پاک نگینہ۔ اللہ ڄاݨے تہاݙا کیڑھے پاسے خیال ہے۔ جوانان جنت دا سلطان، شافع روز جزا، زینت عرش برین، ولی عہد مصطفیٰ، محبت خدا، سرمایہ شفا، باعث زیارت انبیاء، امام حسن مجتبیٰ۔ ہتھ اچے، نام علی حیدری۔ موضوع ہن سر جی، محرم وچ موضوع پڑھیندن۔ امام حسن پڑھدا پیاں، کل بی بی فاطمہ بنت اسد پڑھساں، اوں جیڑھے مولا تقی پڑھ ڳیاں، کل بی بی خدیجہ پڑھیا ہئی۔ سر جی، اے محرم دے موضوع ہن، ذرا سر چوے۔ حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا۔ سر جی، حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا، وہ جس کے نام سے بخشش کا بھی یقین لیا۔ میں آہداں ست چک سرگودھا ہووے، بندہ چپ کرے، اے تاں ہو ہی نہیں سڳدا جو ڳل سمجھ اچ نہ آوے۔ ول او کہیں مرضی اچ تے موڈ اچ ہوسی، جیڑھا چپ کر ویسی۔ حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا۔ ٻہو چاچا جی، حسن وہی ہے، ٻہو چاچا جی، حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا، وہ جس کے نام سے بخشش کا بھی یقین لیا۔ علی کے لاڈلے بیٹے نے شام والوں سے قلم کی نوک سے لفظ امیر چھین لیا۔ علی کے لاڈلے بیٹے نے شام والوں سے قلم کی نوک سے لفظ امیر، لفظ امیر چھین لیا۔ کائنات اچ کوئی امیر نہیں، امارت کہیں کوں سجی نہیں، امارت کہیں کوں پھٻی نہیں، لفظ امیر کہیں کوں سجیا ہی نہیں۔ اگر سجیا ہے، آؤ میں ݙساواں۔ امیر ہے۔ دنیا تے حسن امیر ہے۔ عرشیاں تے فرشیاں دا پیر ہے۔ بے مثال حسن دی اخیر ہے۔ امیر ہے۔ نعرہ حیدری۔ امیر ہے۔ دنیا تے حسن امیر ہے۔ عرشیاں تے فرشیاں دا پیر ہے۔ بے مثال حسن دی اخیر ہے۔ امیر ہے۔ اڄڑی بندے چپ ہن، اڄڑی بندے نہیں پئے ٻولیندے۔ پچھلیاں سطراں اڄڑی چپ ہن۔ امیر ہے۔ دنیا تے حسن امیر ہے۔ عرشیاں تے فرشیاں دا پیر ہے۔ بے مثال حسن دی اخیر ہے۔ امیر ہے۔ نعرہ حیدری، ہتھ اچے، نعرہ حیدری۔ امیر ہے۔ دنیا تے حسن امیر ہے۔ عرشیاں تے فرشیاں دا پیر ہے۔ بے مثال حسن دی اخیر ہے۔ امیر ہے۔ او جیڑھے لوگ رسول کوں بے اولاد آہدے آئن، او سرگودھے آلیو، رسول کوں ابتر آہدے آئن، 15 رمضان، امام حسن دی آمد، تے میں پیا آہداں دشمنان دین جواب مل ڳیا، پیو دے وانگ پتر کوں خطاب مل ڳیا۔ ہتھ اچے، نعرہ حیدری۔ زندگی ہووے، جیندے رہو، دشمنان دین کوں جواب مل ڳیا، پیو دے وانگ پتر کوں خطاب مل ڳیا، دشمنان دین کوں جواب مل ڳیا، سر جی۔ پیو دے وانگ پتر کوں خطاب مل ڳیا۔ سیدہ کوں نور آفتاب مل ڳیا، مومناں کوں ہتھ اچے، حیدری۔ بڑی مہربانی، جیندے رہو۔ ہک سطر بچائی کھڑاں چاچا، چار دفعہ استائی پڑھی ہے قصیدے دی، اوندی کوئی وجہ ہائی۔ قافیہ ذہن اچ ہو جائے، قافیہ ذہن اچوں نہ نکلے۔ ول پیا پڑھداں، ہویا کیا ہے؟ دشمنان دین کوں جواب مل ڳیا، پیو دے وانگ پتر کوں خطاب مل ڳیا۔ دشمنان دین کوں جواب مل ڳیا، پیو دے وانگ پتر کوں خطاب مل ڳیا۔ سیداں کوں نور آفتاب مل ڳیا، مومناں کوں خلد دا نواب مل ڳیا۔ نواب مل ڳیا۔ فاطمہ دا لال امن دا سفیر ہے، امیر ہے۔ سݨ، علی دے پتر دین واسطے کیتا کیا ہے، دین کوں ݙتا کیا ہے؟ میں ݙسیناں راہ مستقیم انتخاب کر ݙتا، لکھ ݙتی صلح تے لاجواب کر ݙتا۔ اللہ دا ناں ایویں سر چوائے، برآمدے آلیو سطر سݨائے، راہ مستقیم انتخاب کر ݙتا، لکھ ݙتی صلح تے لاجواب کر ݙتا۔ راہ مستقیم انتخاب کر ݙتا، لکھ ݙتی صلح تے لاجواب کر ݙتا۔ ابن ابو تراب نے قلم دے زور تے وقت دا یزید بے نقاب کر ݙتا۔ حیدری۔ زندگی ہووے، جیندے رہو، جیندے رہو، ول پیا پڑھداں، راہ مستقیم انتخاب کر ݙتا، لکھ ݙتی صلح تے لاجواب کر ݙتا۔ راہ مستقیم انتخاب کر ݙتا، لکھ ݙتی صلح تے لاجواب کر ݙتا۔ ابن ابو تراب نے قلم دے زور تے وقت دا یزید بے نقاب کر ݙتا۔ بے نقاب کر ݙتا۔ بݨ ڳیا امیر دا قلم وی تیر ہے۔ حیدری۔ بݨ ڳیا امیر دا قلم وی تیر ہے۔ کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا، کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا، کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا، کوڑیاں۔ 15 15 روپے دا خدا، 25 25 روپے دا خدا، پلاسٹک دے خدا، لوہے دے خدا، سٹیل دے خدا۔ سر چا۔ سطر سݨیں، سطر سݨیں۔ کوڑے خدا، جھوٹے خدا، پتھر دے خدا، تینوں وی جھکݨا پوندا جے حسین نہ ہوندا۔ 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 شکر وی کر نالے اللہ کولوں ݙر، شکر وی کر نالے اللہ کولوں ݙر توں۔ شکر وی کر نالے اللہ کولوں ݙر۔ تینوں مندر اچ ڄمݨا پوندا جے حسین۔ مندر اچ ڄمݨا پوندا جے حسین۔ حسینیت، حسینیت، حسینیت۔ حسین دی جنگ ڳئی تاں میں ایہو کجھ آکھساں۔ ایہا انصاف دی قدر ودھائی ہے، تخت تے تاج دی جنگ چا بݨائی ہے، جنگ چا بݨائی ہے۔ ایہا۔ وانگ چا بݨائی ہے۔ وانگ یزید دے اڄ توڑ، تینوں وانگ یزید اڄ توڑ، تینوں سب کجھ کرݨا پوندا جے حسین۔ ہوندا، سب کجھ کرݨا پوندا جے حسین۔ حیدری۔ اے ݙکھیا دے ٻچڑے دا بݨ کے سفیر۔ ݙکھیا دے ٻچڑے دا بݨ کے سفیر۔ ݙکھیا دے ٻچڑے دا بݨ کے سفیر۔ کوفے دو ٹریا مسلم امیر۔ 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 ݙکھیا دے ٻچڑے دا بݨ کے سفیر، ݙکھیا دے ٻچڑے دا بݨ کے سفیر، کوفے دو ٹریا مسلم امیر۔ او کلھا نی ٹریا، ہس جوڑی نال ہے۔ کلھا نی ٹریا، ہس جوڑی نال ہے۔ ڳئے نکھڑ پیو توں او اجڑی دے لالے۔ ڳئے نکھڑ پیو توں او اجڑی دے لالے۔ نکھڑے جو پیو توں او تھی ڳئے اسیر۔ نکھڑے جو پیو توں ماتم دی تیاری کر۔ ڳئے اسیر۔ ظلمت دی جڳ تے اے جو ہوئی اخیر۔ رک جا، رک جا، رک جا۔ میں تہاݙا نوکر ہاں، میں تہاݙا نوکر ہاں، میں ول پڑھ ݙینا۔ او کلھا نی ٹریا، ہس جوڑی نالے، کلھا نی ٹریا، ہس جوڑی نالے، ڳئے نکھڑ پیو توں او اجڑی دے لالے۔ میرا دل آہدے اتھائیں ہک ڳالھ کراں، ہݨ رووݨ دی تیاری کر گھدی وے، ہݨ ماتم دی تیاری کرے۔ او کربل دی جنگ دا پہلا شہید۔ کربل دی جنگ دا پہلا شہید۔ جیندے بعد دھیاں او نہیں کیتی۔ جیندے بعد دھیاں۔ کیڑھی ڳالھ دا شرم ہے بھلا؟ جیندے بعد دھیاں او نہیں کیتی عید۔ رو رو کے آکھن او کݙاں ولسو ویر۔ ہائے حسین۔ رو رو کے آکھن او کݙاں ولسو ویر۔ جے تک نہ آسو روسوں رت دے نیر۔ جے تک نہ آسو روسوں رت دے نیر۔ جے تک نہ آسو روسوں رت دے نیر۔ تہاݙا دل بݨ ڳئے۔ جیڑھے ویلے جناب مسلم ٹرݨ لڳے، ہولے ہولے آواز آئی ہے، میری ڳالھ سݨو۔ عباس دی بھیݨ اپݨے شوہر کوں سݙ کے ہک ڳالھ کیتی ہے۔ میری سیݨ کے فرمایا ہے، بی بی آہدی ہے، او سرتاج جلدی وطناں تے آوے، سرتاج جلدی وطناں تے آوے۔ پتراں کوں وکھرا نہ بالکل سماوے۔ ہائے حسین، کیوں؟ ہن چھوٹے چھوٹے او ݙردن صغیر۔ زندگی ہووی، شالا وسدے رہو۔ بی بی آہدی ہے، ہن چھوٹے چھوٹے او ݙردن صغیر، ہن چھوٹے چھوٹے او ݙردن صغیر۔ ڳالھ سݨ کے اجڑی دی رنا ٻہوں شبیر، ڳالھ سݨ کے اجڑی دی رنا ٻہوں شبیر۔ تاریخ سݨینا او مسلم دی مومنا، جیندی لاش بازار پھرائی ڳئی، او جیندا سر لٹکا دروازے تے پورے شہر چ عید منائی ڳئی۔ شالا وسو پئے۔ او جیندا سر لٹکا دروازے تے پورے شہر چ عید منائی ڳئی۔ سݨسو۔ او جیندے چھی پتراں، او وچوں ہک نہ بچیا، انج نسل عقیل مکائی ڳئی۔ او جیندی زوجہ بیوہ رل رل کے لاہور چ رک ونڄ۔ کیا بات ہے۔ یار، بڑی قبولیت ہے، بڑی روحانیت ہے۔ اس مجلس پاک اچ تہاݙی مہمان ہے، آئی ہوئی ہے ماں حسن حسین دی۔ ہر عزا خانے چ روح موجود ہے۔ بابا، اڄ اوہی روندی ٻیٹھی ہے۔ اڄ علی دیاں دھیاں ہی کربلا اچ روندیاں ٻیٹھیاں۔ چند راتاں دا مہمان رہ ڳئے علی اکبر دا بابا۔ حسین دا سفیر اے، ناں مسلم امیر اے، جوڑی پتراں دی نال اے، ہک دا سن 7 سال، ٻئے دا 5 سال اے۔ او اس علاقے آلیو، ہک دا ناں محمد اے، ٻئے دا ناں ابراہیم اے۔ پہلا قیام جناب مسلم آ کے کیتا ہے مختار ثقفی دے گھر، ݙوجھا قیام آ کے کیتا ہے ہانی بن عروہ دے گھر۔ جݙاں 18,000 بندے آ کے بیعت کیتی ہے نا امام حسین دے حق اچ، میں تاریخ پیا پڑھداں مسلم دے ہتھ تے، تے ودھدی ودھدی اے تعداد پہنچی 80,000 تے۔ اوں ویلے جناب مسلم خط لکھیا ہے، حسین، میݙا مولا، میݙا سردار، ہݨ اتھاں کوفے آلیاں کوں تیری اشد ضرورت ہے، ہݨ بھیݨیں دھیاں نال لا کے کوفے آ ونڄ۔ اللہ ڄاݨے یار تساں کیڑھے خیال اچ ہو، ذاکری دے محتاج نہ رہوے۔ انوں خط لکھیا ہے مسلم، انوں کوفے دا گورنر تبدیل ہو کے ابن زیاد تخت تے آ ٻیٹھے۔ ایں کمینے آ کے لوگاں کوں ݙرایا ہے، لوگاں کوں دھمکایا ہے، کہیں کوں کوئی لالچ ݙے کے۔ اے کوفے آلے اپݨی روایت دے مطابق آہستہ آہستہ میرے جناب مسلم کوں چھڑیندے ڳئے، جناب مسلم کوں چھڑیندے ڳئے۔ ہک وقت آیا ہے، صبح دی نماز پڑھی اس تے کنڈ بھری ہوئی آئی۔ ظہر دی نماز پڑھی اس، ادھے دو بندے چھوڑ ڳئے۔ جݙاں عشاء دی نماز پڑھی اس تے مڑ کے ݙٹھا اس تاں کنڈ خالی نظر آئی ہے۔ اوں ویلے آسمان دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میرا اللہ، میکوں اپݨی موت دا ارمان نہیں، ارمان تاں اوں حسین دا ہے جیڑھا کلھا نہیں پیا آندا، جیندے نال او پئی آندی ہے جیڑھی کݙاں نہیں ٹری، جیندے نال زہرا دیاں دھیاں ہن، جیندے نال زہرا دیاں پوتریاں ہن۔ شرم نہ کرے نیاز حسین۔ اڄ پنائے، اڄ 4 محرم ہے، ایں کمینے اعلان کرایا ہے، جیڑھا مسلم تے مسلم دی جوڑی کوں پناہ ݙیسی، اوکوں قتل کر ݙیساں۔ جتھ مسلم تے مسلم دی اولاد نظر آوے، اوکوں گرفتار کر کے میݙے کولوں گھن آؤ۔ پیو تے پتر ہوندے، لفظ ہن ذاکری دے، ذاکری دے لفظ ہوندن۔ سرگودھے آلیو، چاچا جی، ݙو پتر ہک پیو، جیڑھے دروازے تے ویندے لوگ دروازے بند کر لیندے۔ کیڑھے مصائب سݨسو۔ چاچا جی، جیڑھے دروازے تے ویندن، لوگ دروازہ بند کر لیندن۔ جناب مسلم مجبوراً آئن قاضی شریح دے دروازے تے۔ تاریخ سݨن دے عادی ہو۔ جناب مسلم قاضی شریح دے دک الباب کیتے، اندروں قاضی ٻاہر آیا ہے۔ جناب مسلم فرمیندن، میݙے پتر کوں امان رکھ چا۔ اے آہدے، میں تیرے پتر کوں امان نہیں رکھیندا، میں پناہ نہیں ݙے سڳدا۔ کمینے دا اعلان ہے، جیڑھا امان رکھیسی، اوندو سر قلم کر ویسی، اوندا گھر برباد کر ݙیساں۔ جناب مسلم فرمیندن، ٻیا کجھ نہیں منگدا، اتنی مہلت ݙے چا، میں اے سامݨے آلا موڑ مڑ ونڄاں، میرے پتراں کوں چھوڑ ݙیوے۔ کربلا، بسم اللہ، بسم اللہ۔ جناب مسلم فرمیندے نے، سامݨے آلا موڑ مڑ ونڄاں، میرے پتراں کوں چھوڑ ݙیوے۔ کوفے دیاں ڳلیاں ڄاݨن، میݙے شہزادے ڄاݨن، حارث دے تماچے ڄاݨن، میݙے پتر۔ شالا وسدے رہو، شالا جیندے رہو، شالا کوئی غم نہ ݙیکھو، ایں غم توں سوا شالا کݙاہیں نہ رووو۔ کوفے دیاں ڳلیاں ڄاݨن، میݙی جوڑی ڄاݨے۔ ہک بندے ہݨے سوال کیتا ہے، وسیم عباس، کیا قاضی شریح رہایا ہے؟ نہیں رہایا۔ اتھائیں جناب مسلم ٻہہ ڳئن، جھولی اچ پتراں کوں سما کے، او میݙیاں ماواں بھیݨیں، وقت ضائع نہ کرائے، ماتم کرائے۔ تہاݙا پیر چار راتاں دا مہمان رہ ڳئے، وقت ضائع نہ کرائے۔ جناب مسلم اتھائیں زمین تے ٻہہ ڳئن، ݙوہاں پتراں کوں جھولی اچ سمائے نے۔ آہدن، میرا اللہ، جے تک میں نہیں ٹردا، میݙے پتراں کوں نیندر چا ݙے۔ ݙوہیں پتر سم ڳئے۔ اتھائیں اٹھا کے زمین تے سمائے سی، ہک دی ٻانہہ ٻئے دے ڳل اچ پائی سی، ٻئے دی ٻانہہ ٻئے دے ڳل اچ پا کے آہدے، اللہ دے حوالے او میرے سوہݨے ٻچڑے، اللہ دے حوالے او میرے۔ شالا وسو پئے۔ ٹر پئن جناب مسلم، پتر سم ڳئے، ٹر پئن جناب مسلم۔ طوعہ نامی عورت ہے، جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ پتراں کوں زمین تے سما کے، وݙے دا ڳل اچ ٻانہہ چھوٹے دی پائی اس، چھوٹے دی ٻانہہ وݙے دے ڳل اچ پا کے، میرا جناب مسلم فرمیندن، اللہ دے حوالے او میرے سوہݨے ٻچڑے، شالا خیر نال رہو او میرے چنڳے ٻچڑے۔ ݙوہیں شہزادے سم ڳئے، سرگودھے آلیو، جناب مسلم ٹر ڳئے۔ ہر دروازہ کوفے دا بند ہے، ہر چوک دروازہ بند ہے۔ ہݨ میݙے پاسے ݙیکھیں، لوک ݙر کے اندر سہمے ہوئے۔ اس ابن زیاد بدبخت دے حکم تے لوک سہمے ہوئے۔ میں تاریخ پیا پڑھداں، ہک طوعہ نامی عورت ہے، اے پتر دے انتظار اچ ٻیٹھی ہئی۔ ایندا پتر دربار اچ ڳیا ہویا ہئی۔ اس دے پتر دا ناں بلال ہے۔ تاریخ ایندے پتر دا ناں بلال رکھدی ہے۔ علماء کرام توں پچھ گھنائے۔ اے وچ ٻیٹھی ہے، جناب مسلم آئن، آ کے زمین تے ٻہہ ڳئے۔ پاݨی منگیا نے، عورت پاݨی ݙتا ہے، پاݨی پی کے ٻہہ ڳئے۔ عورت آہدی، او عبد خدا، کوئی اپݨا گھر ہئی تاں ٹر ونڄ۔ کوفے دے حالات بدل ڳئے۔ ابن زیاد کمینے دا حکم ہے، سر جدا کر ݙیساں۔ جناب مسلم فرمیندن، جیندا اپݨا گھر نہ ہووے، اللہ ڄاݨے یار تساں کیویں ٻیٹھے سݨدے ہو، او کن ونڄے۔ عورت آہدی ہے، کتھوں دا وسدا ہے؟ مسلم فرمیندن، مدینہ۔ آہدی ہے، ناں ݙسا۔ فرمیندن، مسلم بن عقیل۔ ماتم کر کے آہدی ہے، بھاویں تاں اجڑ ڳئیاں، حسین دا سفیر توں ہے۔ سئیں جناب مسلم فرمیندن، او غریب میں آں، میرے نال کوفے آلے دھوکا کر ڳئے، میݙی جوڑی رل ڳئی ہے، میں ہݨے جوڑی سما کے آیاں، میݙی جوڑی رل ڳئی۔ عورت آہدی، اندر آؤ۔ قدماں تے ڈھٹھی ہے، قدماں تے ڈھہ کے آہدی ہے، ساری حاضر ہئی، اے گھر ہی حاضر ہئی، بستر بݨا ݙیواں، کھاݨا بݨا ݙیواں؟ جناب مسلم فرمیندن، نہ بستر دی لوڑ ہے، نہ کھاݨے دی لوڑ ہے، میکوں مصلیٰ وچھا ݙے، میں اللہ دی عبادت کرینا، ہو سڳدا ہے میری زندگی دی آخری رات ہووے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ مصلیٰ مل ڳئے، مصلے تے نماز شروع کیتی اس۔ ایں عورت دا پتر گھر اچ آیا ہے۔ ٻہہ ونڄ میرا بھائی نوجوان، ٻہہ ونڄ۔ اللہ دا ناں ہی ٻہہ ونڄ، میں مصائب کھڑا پڑھدا، تہاکوں تمیز ہی کوئی نہیں۔ جس ویلے کوئی مصائب پڑھدا کھڑا ہووے، اپݨی اپݨی جگہ تے رہوے۔ کوئی اڳوں نہ آوے، ݙکھائے میرے پاسے۔ اللہ دا ناں ہی وے میرے پاسے ݙکھائے۔ ہویا کیا ہے؟ جناب مسلم نماز شروع کیتی ہے۔ اے بلال کمینہ گھر دے وچ آیا ہے۔ اے دشمن ہئی، اے دربار وچوں آیا ہے۔ اے ماں کوں آہدے، کون مہمان؟ اے آہدی ہے، ساݙے گھر جنت ٹر کے آئی ہے۔ اے آہدے، میکوں ݙسا کون ہے؟ آہدی ہے، پہلے قسم چا کے ݙس، توں ݙسیسیں تاں نہ۔ اس اللہ دی قسم چائی، اس قرآن دی قسم چائی۔ عورت آہدی ہے، ساݙے گھر مسلم بن عقیل مہمان ہے۔ اے کمینہ فوراً ڳیا دربار اچ۔ ابن زیاد کوں آہدے، توں کوفے دیاں ناکہ بندیاں کروائیاں، تیرا دشمن ساݙے گھر ہے۔ 1500 فوجی، او سرگودھے آلیو، 1000 گھوڑے تے سوار، 500 پیدل، اے ٹر پئن ابن اشعث کمینے دی نگرانی اچ۔ گھوڑے دیاں ٹاپاں دیاں آوازاں مسلم مصلے تے سݨیاں۔ جلدی دے نال نماز مکمل کیتی اس، کمر بند ٻدھے اس، تلوار بے نیام کیتی اس۔ عورت آہدی ہے، کے کرݨا چاہندے ہو؟ فرمیندن، میں جنگ لڑساں۔ عورت آہدی ہے، انہاں دی تعداد ڈھیر ہے۔ علی دا شعر آہدے، توں جو ول کݙاہیں ہاشمیاں کوں لڑدا نہیں ݙٹھا۔ میں تیݙے ویڑھے دی حرمت پامال نہیں کرنی۔ چار دیواری اچ راہوݨا ساݙی توہین ہے۔ میں ٻاہر ونڄ کے لڑساں، لیکن میں تیݙی جنت دا ضامن ہاں۔ سݨسو مصائب، مسلم فرمیندن، میں تیݙی جنت دا ضامن ہاں۔ میرے ݙو کم کر چھوڑیں۔ آہدی ہے، کیڑھا کیڑھا؟ جناب مسلم فرمیندن، ہو سڳی تاں ہک خط حسین کوں لکھیں۔ اوکوں آکھے ہݨ بھیݨیں گھن کے کوفے نہ آسی، ہݨ کوفے دے حالات بدل ڳئے۔ جناب مسلم فرمیندن، تیݙی جنت دا ضامن ہاں، اگر ہو سڳے تاں میں نال جوڑی کوں گھن آیا ہم۔ جݙاں گھروں ٹرے آئن، میرے پتر بھیݨیں نال وعدہ کر رہے آئن، عید کٹھے آ کریسوں، ہݨ تک تاں رل ڳئی ہوسی۔ ہک دا ناں محمد ہئی، ہک دا ناں ابراہیم ہئی۔ اگر کتھائیں مل ونڄنی، انہاں کوں مدینے آلے راہ تے لا چھوڑیں۔ تھکے نہیں نیاز حسین؟ میکوں ہک 5 منٹ ݙیو چا۔ میکوں ہک 5 منٹ ݙیو چا، میں نوحہ پڑھݨے، میں ویݨ پڑھݨے۔ جناب مسلم ٻاہر آئن، 1500 حملہ کیتا ہے۔ سݨاواں جنگ؟ سݨسو جنگ جعفری صاحب؟ سݨسو بھائی جی؟ 1500 حملہ کیتا ہے۔ سدھا ہی آپ لڑدا ہے، پچھوں ہی آپ لڑدا ہے، سڄے ہی آپ لڑدا ہے، کھٻے ہی آپ لڑدا ہے۔ اللہ دی قسم ہے، تاریخاں پڑھ ڳئن، 1500 مک ڳئن۔ ابن اشعث ݙوجھی فوج منگوائی ہے، ݙوجھی فوج ہی مک ڳئی ہے۔ ابن اشعث تریجھی فوج منگوائی ہے۔ ایں تریجھی فوج نال لڑدا ہی ودا ہا تے آہدا ودا ہا، اڄ میݙی کنڈ پچھوں اکبر ہووے ہا، اڄ میݙی کنڈ پچھوں عباس ہووے ہا، اڄ میݙی کنڈ خالی نہ ہووے ہا، میں کلھا ودا لڑدا ہاں، میرا سوہݨا بھرا۔ کریندے آوے ماتم۔ ابن اشعث دربار وچ آیا ہے، آہدے ٻئی فوج بھیج، ٻئی فوج بھیج۔ ابن زیاد غصے نال تخت تے چڑھ ڳئے۔ آہدے ہک بندہ ساݙی اتنی فوج مار ݙیوے۔ اوں ویلے ابن اشعث آہدے، او کمینہ، توں کے سمجھے او کوئی کوفے دا عام سبزی فروش ہے؟ اوندے وچ علی دا خون ہے، اوندی لکھاں تے تک نہیں پوندی۔ او تاں لڑدا ہی ودا ہے، تے دعا کر، شکر کر، حالی او کلھا ہے۔ اوندے نال عباس نہیں، اوندے نال اکبر نہیں۔ او تاں لڑدا ہے تے آہدا ہے، او میں کلھا رہ ڳیاں۔ اوں ویلے کمینہ آہدا ہے، پورے کوفے اچ اعلان کرا، سارے رل کے حملہ کرو۔ پاݨی ݙے یار۔ اے آہدے کوفے اچ اعلان کرا ݙے، سارے رل کے حملہ کرو۔ کوفے اچ اعلان کرا، ہر ٻڈھڑا لڑے، ہر جوان لڑے، ہر ٻچہ لڑے۔ او شیعو، تساں ٹھیک روندے ہو۔ اے او مظلوم ہے جیکوں ٻڈھڑیاں ماریا ہے، جیکوں جواناں ماریا ہے۔ میں تاریخ پیا پڑھداں، جیکوں ٻچیاں ماریا ہے۔ عورتاں چھتاں توں ٻلدی بھا سٹیندیاں رہیاں، عورتاں چھتاں تے چڑھ کے گرم پاݨی سٹیندیاں رہیاں۔ لڑدا ودا ہا، ہک ظالم تلوار دا وار کیتا ہے، اتلا ہونٹ شہید ہویا ہے۔ جناب مسلم فرمیندن، توحہ میکوں پاݨی دا جام ݙے۔ توحہ پاݨی پیش کیتا ہے، منہ نہ لائے سی، جام خون نال بھری ڳیا ہے۔ فرمیندن، توحہ واپس گھن گھن، میں پاݨی نہیں پی سڳدا۔ آہدی ہے، ٻیا پاݨی ݙیواں؟ فرمیندن، نہیں، ایہو خون آلودہ پاݨی دیوار تے سٹ ݙے۔ ہک مہینے بعد اتھائیں ہک قافلہ آسی ہا، اوندے وچ ہک مستور ہوسی ہا، جیندا ناں ہوسی زینب عالیہ۔ اوکوں آکھیں وکیل سلام پیا ݙیندا آوی، آہدا آوی میں تسا ماریا ڳیاں۔ شرم نہیں کرنی۔ ماتم کرائے جنہاں کوں رووݨ نہ آوے۔ ہائے ضرور کرائے، ماتم ضرور کرائے۔ نہیں رووݨ آندا تاں ہائے ضرور کرائے۔ اوکوں آکھیں، عالیہ کوں آکھیں، وکیل سلام پیا ݙیندا آوی۔ آہدا آوی میݙیاں دھیاں دی پارت ہووی۔ انہاں کھوہ کھٹوائے ہوئے ہن۔ لڑدے لڑدے ہک کمینی عورت کوفے دی چھت توں چکی دا پڑ مارݨ دی کوشش کیتی ہے۔ جناب مسلم دیوار نال لڳے ہوئے ہن۔ انہیں ارادہ کیتے چکی دا پڑ ماراں، جے پاسے کولوں ہک مستور دا ویݨ آیا ہے، مسلم دیوار چھوڑ، میں حسین دی اماں آ ڳئی ہاں۔ او میکوں ݙساؤ، میں کتھاں کتھاں روواں؟ میں کیڑھے کیڑھے مقام تے ماتم کراں؟ او میں ݙکھے پاسے آلی آ ڳئی ہاں۔ شالا وسدے رہو، شالا کہیں ٻئے غم وچ نہ روویں، شالا کہیں ٻئے غم وچ اللہ نہ رواوی۔ امام حسین دے ݙکھاں کوں رووݨ والا، امیر مسلم دے ݙکھاں کوں رووݨ والا، اے بہت بڑا مظلوم ہے امیر مسلم، اے پہلا شہید ہے کربلا دی جنگ دا۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، کھوہ اچ جھڑن، ول کہیں نیزہ مارے ہے، کہیں پتھر مارے ہے، کہیں تیر مارے ہے۔ میݙے مولا کوں گرفتار کیتا نے، پچھوں ہتھ ٻدھے نے، دربار اچ گھن آئے۔ ابن زیاد سامݨے تخت تے ٻیٹھے۔ انج جناب مسلم ابن زیاد دے سامݨے کھڑن۔ پتہ پیا لڳدا ہا علی دے پتر کوں جلال ہے۔ اللہ ڄاݨے یار تساں کیڑھے خیال اچ ہو۔ پتہ لڳدا ہا علی دا پتر جلال اچ ہے۔ ہک نالوں سپاہی کھڑا، مونڈھا ہلا کے آہدے، مسلم، اے سامݨے ساݙا امیر ہے، ایکوں امیر من، قیداں چھٹ ویسنی، زخم گھل ویسنی۔ اڄ 9 ذی الحج ہے، کل 10 ہے، دھیاں نال عیداں ونڄ کریں۔ علی دا شیر آہدے، تیݙے تے ہی لعنت، تیݙے امیر تے ہی لعنت۔ میݙا تاں ہکو امیر ہے، جیندا ناں حسین ہے۔ پاسے کنوں ویݨ آیا ہے، مسلم، اڄ زہرا سئیݨ وعدہ کریندی ہئی، اڄ بھرے دربار اچ میݙے حسین کوں امیر سݙیائی، میں وعدہ پئی کریندی ہاں، ہݨ ساری زندگی قیامت تک توں امیر سݙیسیں، میرا حسین غریب۔ ہے تیاری مصائب دی؟ نیاز حسین، میں زیادہ منت نہیں کر سڳدا، نہ میکوں منت دی عادت ہے۔ میں ایہو آہداں کہ آئے جو ہو، میݙی محنت ہے، میں محنت کیتی کھڑاں۔ ہک ہنج ضرور سٹائے۔ شالا تساں ٻئے غم اچ کݙاہیں نہ رووو۔ چاچا جی، اے کمینہ آہدے میݙی بے عزتی کیتی اس بھرے دربار اچ، ایندا سر جدا کرو۔ اڳوں اڳوں جناب مسلم ہن، پچھوں پچھوں جلاد ہے۔ اے نیزے مریندا ہے۔ آہدے جلدی چل۔ مختلف روایتیں ہن۔ ترے منزلہ عمارت تے گھن آئن۔ اے آہدے سر جھکا۔ جناب مسلم سر جھکیندن، کہیں ویلے سڄے ݙیہدن، کہیں ویلے کھٻے ݙیہدن۔ جلاد آہدے سڄے کھٻے کے ݙیہدیں؟ ہولے ہولے آواز آئے، متاں میݙی جوڑی آندی ہووے، او متاں میݙے پتر ملدے ہووے۔ اللہ ڄاݨے کن رل ڳئے ہو۔ او میݙے سوہݨے ٻچڑے، اڄ میݙا آخری ویلا ہے، کتھائیں تاں نظر آؤ۔ آؤ یار، تیاری کرائے۔ اے آہدے سر جھکا۔ جناب مسلم سر جھکائے۔ اینوں جنگل اچ میݙی سئیݨ کوں بھرا نظر نہیں آیا۔ بی بی آہدی ہے، وے غازی، میݙا حسین کتھے؟ غازی آ کے ݙٹھا ہے، حسین دی کیڑھی حالت ہے؟ رکاباں اچوں پیر نکلے ہوئے ہن، واڳاں چھٹیاں ہوئیاں ہن، پڳ دے پیچ ڳل اچ ہن۔ کئی ویلے سڄے ڈل ویندا ہے، کئی ویلے زین توں کھٻے ڈل ویندا ہے، کئی ویلے آہدا ہے، تیرے کلیاں مریوݨ دے وݙے ارمان ہن۔ غازی آہدا ہے، کون پیا مریندا ہے؟ سید آہدا ہے، کیویں ݙساواں؟ توں وعدہ کر، جوش تاں نہ ݙکھیسیں۔ غازی آہدے، وعدہ کرے نا۔ سید آہدے، میریاں انڳلیں دے درمیان ݙیکھ۔ آہدے، مولا، اے تاں کوفہ ہے، بازار اچ رش ہے۔ سید آہدے، اتے ݙیکھ۔ ایں ویلے اتے ݙٹھا ہے غازی، ماتم کر کے آہدے، سردار اجازت ݙے۔ سردار اجازت ݙے میکوں۔ میݙا کلیاں ویر مر۔ سردار اجازت ݙے میکوں۔ میݙا کلیاں ویر مر۔ میݙی بھیݨ پئی بیوہ۔ ماتم کر ماتم۔ اوندے سر دا تاج۔ نہیں رووݨ آندا۔ ایں توں وݙا کیڑھا مصائب سݨسیں؟ غازی آہدے، ہک مسجد ظالم تلوار اٹھائی ہوئی ہے، ہک مسجد دے مینارے اتے ظالم تلوار اٹھائی ہوئی ہے۔ میرا ویر زخمی جا جا پر دید مدینے دو کھڑا ݙیہدے رستے سڄݨاں دے۔ نہیں آندا ماتم کر ماتم۔ نہیں آندا ماتم۔ قسمت کوں آکھ۔ تساں میریاں ماواں بھیݨیں، او میریاں دھیاں ماواں بھیݨیں، ماتم دی تیاری کرے، سر دا ماتم کرے۔ تہاکوں موقع پیا ݙینا گریے دا، سر دے ماتم دا۔ غازی آہدے میکوں فوراً بھیج۔ سید آہدے غازی کیوں ویندے؟ غازی آہدے میں ݙیکھ گھدے، اے کمینہ تلوار چائی کھڑے، میرے بھرا دا سر قلم کریسی، میں تلے ونڄ کے جھولی بݨینا، میں بھرا دا سر اپݨی جھولی اچ گھنساں۔ آواز آئی اے غازی، ذرا زمین آلے پاسے ݙیکھ۔ غازی ݙٹھا ہے۔ سید آہدے کے ݙٹھئی؟ غازی آہدا ہک بی بی کالے برقعے جیڑھی جھولی آپ۔ ماتم، ماتم۔ میکوں لڳدا تہاݙی امڑی جیڑھی ہتھ پاسے۔ جیڑھی ہتھ پاسے کھڑی آہدی اے کتھ کتھ۔ اے ہے تابوت مسلم دا، جیکوں ظالم مریندے۔ ماتم حسین، ماتم حسین۔ صرف مریندے نہیں، جیندے پیراں اچ پا رسی تے ڳلیاں وچ او پھریندے۔ ہائے مسلم امیر، ماتم، ماتم۔ چ پا تے ڳلیاں وچ او پھریندے۔ جیندے پیراں اچ پا جیندا وزار وچ لٹکا کے سارے آکھے گھنو بدلے، اے پتھر وی مرے تے خوشیاں۔ ماتم حسین۔